ادیب بزرگ آمریکایی خولیا کورتاسر چنین می‌فرماید که ملتی که از مطالعه بازماند هستیش را گم می‌کند. آری، جدایی از کتاب انسان را به عالم جهالت می‌کشد و یارو پیوند بودن با کتاب درهای جهان معرفت را برایش باز می‌کند. اصلا تمام انسان در کدام سطح در کدام وظیفه باشد معرفت و سواد از کتاب میگیرد، هم در مثلا جمهوری تاجیکستان هم بیرون از آن. یعنی که همه ما از همون سطح پایان تا بالا پرورده کتاب هستیم. اون چیزی که معرفتی که گرفتیم، اون چیزی که داریم از کتاب گرفتیم. اینا آموزگار اساسی ما کتاب است. پیش از همه کتاب و نقش آن در تربیه معنویات اهل جامعه کشور مسئله مهم است که هم در مد نظر اهل جامعه و هم در مد نظر دولت و حکومت قرار دارد و هیچ گاهی نبود که کتاب از جامعه دور باشد. در همه گونه حالت و در همه گونه وضعیت کتاب همدم و همقدم انسان بود، همراه جامعه بود و در تربیه معنویات جامعه سهم مهم می‌گذاشت. کتاب برای یک امروز نوشته نمی‌شود، چاپ نمی‌شود. اون چیزی که مثلا ما امروز اگر خواهیم که آنا کارینای تولستوی یافته خونیم، ما میرویم به کتابخانه و همون نشری را که در 2 جلد بسیار زیبا نشریات ادب در وقتش چاپ کرده بود، عرفان بود، چاپ کرده بود، همون میابیم. آثار گوگل میابیم، مثلا پوشکین میابیم، لرمونتو میابیم، آثار صادق هدایت یا اینکه بزرگ علوی یا اینکه نویسنده‌های بزرگ دیگرمون میابیم. ملتی که خودش از صاحب معرفت و مثلا تاریخ قدیمه میداند باید با نشریات چون ادب نظری جدی و دولتی داشته باشد. مؤسسه‌های نشریه‌ای وزارت فرهنگ جمهوری تاجیکستان از جمله نشریات ادب برای دسترس خواننده نمودن کتاب و غنی گرداندن فوند کتابخانه‌ها سهمی بی‌واسطه دارد. دوره تاریخ نوین تاجیکستان، یعنی که از آغاز سالهای 20 عصر 20 اگر به حساب گیریم تا این زمان که ما باز به دوره صاحب استقلالی رسیدیم، دوره رشد و نموی فرهنگ و ادبیات ما دیدیم، مستقلیت نویسنده در سر اندیشه، مستقلیت آزادی نویسنده در ابراز فکر و هنر مثلا دیدیم. در همه همین از همه بیشتر نشریات ادب خدمت کرده است. نشریات ادب یکی از کهن‌ترین نشریات‌های جمهوری است که نخست با نام نشریات دولتی تاجیکستان یاد می‌شد و سال 1926 هنوز به فعالیت آغاز نموده بود و در طی تقریبا 90 سال فعالیت که در این سالها بعضا نام‌ها دیگر شدند، نام‌های نشریات‌ها سمت فعالیت دیگر شد، اما همیشه هدف نشریات به دست خواننده رساندن آثار گرانبهای بدیعی، هم آثار سرآمدان بزرگ ادبیات تاجیک و فارس، هم ادیبان معاصر و هم بهترین نمونه‌های آثار بدیعی کتاب‌های ادیبان کشورهای خارجی بود. نشریات ادب از 1 اپریل سال 1987 همچون مؤسسه مستقل عمل می‌کند. در این مدت نچندان زیاد این مؤسسه توانست که چون کلانترین نشریات ادبیات بدیعی در کشور فعالیت نماید و هزارها نامگوی کتاب‌ها را به تعداد زیاد به تب رساند. من شخصا با ادب از سالهای 80 سر و کار دارم. اون وقت این با نام‌های دیگر موجود بود، نشریات عرفان بود و معارف بود و بعد نشریات ادب در زمینه همون نشریات‌ها تشکیل شد و در
نشریات ادیب اون وقت ادیبانی بسیار نامی ما کار میکردن بر حیث یا محرر یا جانشینی فرض کردیم محرر یا مدیر شعبه. اینها خدا رحمت کنه استاد قطبی کرام، استاد متعلا نجم الدینوف، بهرام فیروز، استاد کوزا، ساربان. شما ببینید چی شخصیت های معروف فرهنگی ادیبان ما در این نشریات کار میکردن. پس گفته میتوان که از زیر قلم اونها اثر خام و خطله بیرون نمی آمد. روند کار نشریات ادیب اون وقت در زمان شوروی اینطور بود که حتما اثرها در اتحاد نویسندگان بررسی می شدن، پیشنهاد می شدن یا برعکس بازگردانده می شدن که به چاپ چی نمی ارزه. تصور کنید که در اون سالها مطبوعات کم بود. یک تو گازت بود، الفبای ما دیگر بود. اول الفبای دیگر بود، بعد لاتین شد، بعد الفبای کردی. لیکن در همه همین حالت ها نشریات ادبی امروزه ما که اون زمان ها نام دیگر داشت، همه در همین نشر آثار بدیعی ما، علمی بدیعی ما، مثلا فرهنگی ما، همه همین نشریات ادب بسیار حصه بزرگ دارد، بسیار حصه بزرگ داشت. و اون دوره مثلا یک دوره بود که تمام مردم ما سواد هم نداشت، سواد امروزی نداشت به این معنی. و از روی نشر اثرهایی که در نشریات چاپ میشد مردم سواد آموختند، دانشجوها مثلا معرفت گرفتند، از عالم کتاب واقف شدند، خوش آموزگار شدن از روی این اثرها، عالم شدن از روی نشر این اثرهایی که من گفتم چاپ شدن در سالهای اول. همه همین خدمت نشریات ادبی بود. در خطار نشریات های دیگری دیرینه ما در تاریخ نشریات جمهوری ما ادب نقش بزرگی بازیده است و مخصوصا در دوره استقلالیت دولتی. این نشریات ادب در دوره نسبتاً کوتاه هم اگر بگوییم برای نشر آثار بزرگان ادبیات ما و ادبیات معاصر ما خیلی زحمت‌ها کشیده برای با آثار ادیبان بزرگ ما از استاد رودکی سر کرده تا استاد عینی و رضا ترسون‌زاده و استاد لاهوتی و جلال اکرامی بود و دیگر ادیبان ما، چه شاعران و چه نویسندگان ما، برای ترغیب آثار آنها به واسطه نشر اثرهای خیلی جدی ادبیات ما خدمت خوبی کرده است. ارزی وجود نمودن چنین مؤسسه تقاضای دور و زمان بود تا تشکیل شدن نشریات ادب، ادبیات بدیعی، ترجمه‌ای، بچگانه و تنقید ادبی در نشریات‌های عرفان و معارف به تاب می‌رسیدند. من بعد نشریات ادبی با مقصد بیشتر قانع نمودن طلبات و درخواست دایره وسیع خوانندگان به چاپ وسیع ادبیات بدیعی موظف گردانیده شد. ما در سالهای شوروی که من نیز در نشریات‌های عرفان و ادب فعالیت داشتم، در جمهوری ما صفت کتاب خیلی پست بود. ما بعضی کتاب‌ها را در خارجه نشر می‌کردیم، در جمهوری‌های روسیه و بلاروس و دیگر کشورها، و آن صفتی که لازم بود در جمهوری ما وجود نداشت. خوشبختانه امروز یک سلسله چاپخانه‌های در مرکز کشور و دیگر شهرهای جمهوری وجود دارند که کتاب را می‌توانند در سطح بین المللی خیلی خوب چاپ کنند. و امروز صفت چاپ کتاب‌های ما از صفت چاپ کتاب‌های کشورهای خارج تفاوت ندارد. حتی در بعض موردها کتاب ما صفتش بهتر است. نامش تغییر یافته است در طول سالها، ولی هدف و وظیفش همان مانده است و نخستین اثرهای مثلا نظم و نثر بعدی انقلاب گویم، اگر بعضی تأسیس یافتن جمهوری سوویتی سوسیالیستی تاجیکستان و بعدتر
тағйир ёфтанӣ шуд, ҳам ҷумҳурии мухтори Тоҷикистон, ин аз ҷониби нашриёти адиб чоп шуд. Аввал нахустин асарҳои устод Айнӣ, устод Лоҳутӣ, баъд насли дигари нависандаҳомон, масалан аз устод Турсунзодаву Улузодаву Миршакару фарз кунем Ҷалол Икромӣ то дигару дигарҳо то ин давраҳои муҳим, ҳамаи ҳамин асарҳо дар нашриёти адиби имрӯзаи мо ба нашр расид ва ба дасти хонанда расид. Ва он асарҳое ки дар он замон ҳам насру назм, тарҷумаи бадӣ, масалан мақолаҳои танқидӣ аз китобҳое ки дар бораи адабиёт баҳс мекарданд, ҳамаи инҳо ба ғанӣ гардидани маърифати хонандаи мо, тарбияи маънавии хонандаи мо як саҳми бисёр бузург гузошт. аввалин роҳбари нашриёт, узви иттифоқи нависандагони Тоҷикистон, мутарҷими шинохта Анора Остонова буд, ки дар таъсис ва рушду камоли ин нашриёт саҳми босазо гузоштааст. имрӯз китоб нашри он, эҷоду нашри он ва ба дасти хонанда расидани он дар марҳилаи навине қарор дорад. китоб асосан се марҳиларо аз сар мегзаронад. яке эҷод, ки аз тарафи эҷодкор эҷод мешавад ва марҳилаи хеле муҳими китоб аст, асари бадеӣ аст. эҷоди ҳар гуна асар ба ҳунару завқи нависанда иртибот дорад ва асари хубу гаронбаҳо ки аз ҷониби нависанда эҷод мешавад, ҳатман хонандаи худро пайдо мекунад. ва марҳилаи дуюми китоб ин нашри китоб аст. ҳар як нашриёт кӯшиш мекунад ки асарҳои хубу беҳтаринро аз миёни асарҳои зиёде ки эҷод мешаванд ҷудо намояд, интихоб намояд ва онро ба дасти хонанда расонад. яке аз марҳалаҳои бисёр муҳим ва заруре ки хонандаро ба худ ҷалб мекунад, ин ороиши китоб аст, сифати китоб аст, ки имрӯз пеш аз ҳар вақта китоби тоҷик бо ороиши хубу зебо чоп мешавад. мо маърифати худамона, маърифати хонандамона, масалан фарҳанги худамона, фарҳанги хонандамона ба воситаи нашри китобҳои нашриёти адиб дигар кардем, ғанӣ гардондем. назармон ба олами адабиёти ҳам муосири мо ва ҳам муосири дунё маҳз ба воситаи асарҳое ки дар нашриёти адиб нашр шуд пайдо гардид, васеъ шуд. аз соли 1990 то соли 2004 вазифаи роҳбарии нашриёт бардошти нависандаи халқии Тоҷикистон Кароматуллои Мирзо буд, ки ин давра низ замони рушд ва равнақи кори ношрӣ дар кишвар буд. имрӯз бошад роҳбарии ин нашриёти бонуфуз ба рӯҳдаи адиби шинохта гӯреи сафар гузошта шудааст. ҳамасола аз давраҳои аввале ки ҳанӯз имкониятҳои молиявии кишвар давлати мо маҳдудтар буд, сар карда президенти муҳтарам барои нашри осори адибон маблағ ҷудо мекарданд ва имрӯз ин маблағҳо боз ҳам бештар шудааст. аз ин ҷиҳат ҳам аз лиҳози номгӯи асарҳо ва ҳам аз лиҳози теъдоди асарҳои нашршаванда адиб хеле аз ҷойҳои аввалро дар кишвари мо касб кардааст. баробари соҳиб истиқлол шудани давлати Тоҷикистон ва масалан ба майдон омадани озодии андешаву сухан, ине ки дар сарқонун дар конститутсияи ҷумҳурии Тоҷикистон зикр шудааст, як фазои дигари адабӣ ба миён омад ва назари масалан ҳукумати мо, давлати мо, президенти муҳтарами мо, пешвои миллат ба адабиёт як андоза ҳадафи миллиро гирифт ва бубинед ки дар солҳои охир нашриёти адиб беҳтарин шоҳкорҳои адабиёти классикии моро дар ҳамон силсилаи ахтарони адаб ки ин бо ташаббуси президенти мамлакат ҳам бо сармоягузорӣ аз ҷониби давлат
سرمایه‌گذاری یعنی که با پول دولت نشر می‌شود. این یک کاری بسیار بزرگ بود. این کاری بود که این همتا ندارد. ما پیش نمونه‌های مثلا شاعران بزرگمان رو از این یا اون کتاب یا از این یا اون سرچشمه امروز این در یک شکلی بسیار معتمد، در یک شکل بسیار زیبا در 50 جلد مثلا از استاد رودکی، از هم اسران استاد رودکی، از فردوسی و جلال الدین بلخی و از سعدی و خیام اینا شروع کرده تا شاعر نویسنده هایی که تا دوره عصر 20 اومدن. این در همین اختران ادب چون می شود. سال 1997 نشریات ادیب سمت فعالیت خود را دیگر کرد با نام ادیب، همچون نشریاتی ناشری تنها آثار بدیعی سمت و جریان گرفت و تقریبا در طی 30 سال است که تنها به نشر آثار بدیعی اختصاص دارد و در طی این سالها بسیار اثرهای ارزشمندی هم ادیبان وطنی، ادیبان گذشته و ادیبان کشورهای خارجی را در ترجمه و دسترس خواننده قرار داده است. موافق مخصوصیت‌های ساحه فعالیت و وظیفه‌های مقرر شده تا زمان استقلالیت در نشریات شعبه‌های ادبیات کلاسیکی تاجیک، ادبیات معاصر تاجیک، ادبیات بدیعی و زبان روسی، ادبیات ترجمه‌ای و زبان تاجیکی و ادبیات علمی عاموی فعالیت می‌کردند. در مؤسسه دولتی نشریه ادب بهترین کادرهای نشریاتی ما جمع آمدند. شاعران، نویسندگان، منعقدان نامی ما در آنجا کار میکنند. مهم است که همین دایره، همین هیئت حفظ کرده شود، زیرا آنهایی که نو به کار میبرند هنوز تجربه نهایی را ندارند. هنوز اونها نمیتونند که کتاب‌ها را به درجه عالی خود به نشر تیار کرده توانند به چاپ رسانند، به خوانندگان برده رسانند. ما در مورد اثرهای سرآمدان بزرگ ادبیات فارس و تاجیک، ادبیات کلاسیکی هیچ گونه گله نداریم، زیرا آنها از جانب خریداران خوبی خریداری میشوند و در مغازه ها زیاد نمیمانند که دلیل بهترین این گفته سلسله آثار 50 جلده اختران ادب می باشد. امروز البته خدمت این نشریات به نهایت بزرگ است و این نشریات دولتی است. یعنی که یک نشریات جدی ما داریم که تمام بهترین اثرهای ادیبان ما را و اون اثرهایی را که ادیبان ما، مترجمان ما از زبانهای دیگر مثلا ترجمه میکنن، بهترین نویسنده های دنیا ترجمه شدن و این به زبان تاجیکی و در همین نشریات به نشر رسیدن. مثال ما درباره اگر گوگل، تولستوی، داستایوفسکی یا چخوف فرض کنیم، جک لندن یا اینکه همینگوی مثلا یا اینکه نویسنده های قاره هند، نویسنده های همزبانمون ایران و افغانستان اگر یک تصورات داشته باشیم، این توسط همون کتاب هایی است که نشریات ادب تا امروز به نشر رسوند، به دست خواننده رسوند. قدم های اولین و امروزه نشریات قطعی، استوار و باوری بخش هستند. نقشه های پخته کاری مرتب گردیده هر سال کتاب های جالب و خواندنی زیادی به دست خوانندگان می رسد. نشریات سال اول تأسیسش 190 نامگوی کتاب را با تعدادی 4.5 میلیون نسخه روی چاپ آورده است که امروز نیز خواننده خود را دارند. فعالیت نشریات ادب را و خصوص در دوره استقلالیت دولتی تا امروز خیلی خوب ارزیابی میکنیم، چون که محض به طفیل فعالیت نشریات ادب آثار ادیبان ما، عالمان ما دسترسی مردم چی در داخل و چی در خارج کشور میگردد. از این جهت رابطه های بین ادیبان و عالمان و نشریات ادب خیلی قوی است. باوری کامل دارم که با دستگیری
بازم جناب عالی پرزیدنت محترم ما نشریات ادیب اثرهای خوب و خواندنی ادیبان گذشته و معاصر را دسترسی مردم می‌گرداند و به این وسیله خدمت ارزنده برای خودشناسی ملی و خودآگاهی ملی و بالا برداشتن افتخار مردم ما خدمت خواهد کرد. نشر کتاب‌های نشریات ادیب از نشر اون نشریه‌های خصوصی فرق می‌کند، هم از جهت آرایش کتاب، هم از جهت معنی و مضمون و مثلا بخوندن کتاب. این خیلی است و به این باید اعتبار خاصه داده شود. مثلا اعتبار میتیان، ولی همین چیز امید است و آرزوی ما این است که آینده ادامه یابد. در اینجا اون رفقای جمع آمدند که ادبیات امروزه ما را، ادبیات تاجیک را به واسطه به زبان ازبکی، به زبان قزاقی، به زبان بلاروسی، به زبان فرانسوی، انگلیسی، عربی و با دیگر زبان‌های مشهور دنیا به زبان خطایی ترجمه میکنن و ما گمان میکنم که برای انکشاف ادبیات ما، برای گسترش یافتن ادبیات ما، برای با گفتگوی تمدن‌ها مساعدت کردن ادبیات ما قسمت‌های شایسته خواهد کرد. انتخاب کتاب نیز از جانب ناشران، از جانب نشریات، از جانب رهبریت نشریات در سطح ضروری قرار دارد و همیشه در پی آن هستند که کتاب‌های خوب و خواندنی و جالب انتخاب شود و نقشه نشریات وارد گردد و به دسترس خواننده قرار گیرد. برای این اهل ایجاد نشریات، رهبریت نشریات در ارتباط با خواننده‌های کشور کتاب‌هایی را که آنها درخواست می‌کنند به نقشه وارد می‌سازند. در این کارگاه تب و نشر که برای خوانندگان جمهوری غذای معنوی یعنی کتاب پیشنهاد می‌کنند، اکثریت کارمندان اهل قلمند که هر کدام آنها را توسط آفریده‌هایشان مردم شناختند و می‌شناسند. و پیشنهاد من این است که نشریات ادیب در هماهنگی با طرق نویسندگان اثرهای را بررسی کند، چاپ بکند که واقعا شایستگی چاپ داشته باشد، به درد مردم بخورند. کتابی باشد که برای امروزه یا فرض کنید پگاه نه، برای آینده ملت، برای معرفت مردم به درد انسان‌ها بخورد. یک عنعنه خوب امروز در نشریات جاری شده است، آن است که اثرهای بودند که سالهای پیش بسیار خوانندگان داشتند اما در طی تقریباً 20 سال به نشر نرسیدند و خوانندگان آن اثرها را بسیار سراغ میکردند. ما مطابق درخواست خواننده ها نشر چنین اثرها را عملی نمودیم که مثلا اثر نویسنده هندو کریشن چندر یک گلو 100 خریدار، صدبرگ طلایی پاوستوفسکی، شیرماه مطیلو نجمدینوف، خب اثرهای ساتیم اولوغزاده، اثرهای استاد صدرالدین عینی در همین شمارند. این نشریات یک نسل امروزانه نسل‌های دیگر و دیگری آینده ما را به معرفت میکند، به سواد میکند، جهانبینیشون دیگر میکند، برای خودشناسیشون یک زمینه مستحکم میگذارد. به مطالعه کتاب امروز واسطه های دیگر هست، ولی باز از صحبت هایی که از رسانه های دنیا میشنویم هیچ چیز جای کتاب گرفتن نمیتواند. یعنی کتاب همون موقع و مرتبه، همون بزرگی که داشت برای انسانیت همیشه میماند و این البته با واسطه کار ناشرها، نشریات چون نشریات ادیب و مجله های ما که جدی کار میکنن با واسطه همین است. در آینده دوام دادن همین کار تب و نشر خدمت بزرگ است، زیرا همه دانشمندان دنیا میگن که اون کارهایی که الکترونی هست هیچگاه جای تب و نشر گرفته نمیتواند و آینده تب و نشر باز به جای خود برمیگردد. بعد صاحب آبادی و آزادی گردیدن خلق کشور، نوگانی‌های زیادی در حیات سیاسی و اقتصادی و فرهنگی کشور به وقوع آمدند.
дар мамлакат раванди фаъолияти муассисаҳои фарҳангиву фароғатӣ беҳтар гардид, фазои солими эҷодӣ фароҳам омад ва таблиғу тарғиби арзишҳои миллию умумибашарӣ густариш ёфт. вақте ки мо бо ҳамкаламони худ аз ҷумҳуриҳои дигар рӯбарӯ мешавем ва аз сари нашри китоб суҳбату баҳс ба миён меояд, мегӯем ки президенти мамлакати мо масалан ҷаноби олӣ эмомалӣ раҳмон барои нашри китобҳои нав, барои нашри осори классикии мо ҳар сол маблағ ҷудо мекунад, онҳо аз ин бисёр шод мешаванд ва дар ҳайрат меафтанд. яъне ки ин падидаи бисёр неке аст ки оянда бояд идома ёбад. ҳар сол дар суҳбатҳое ки дар арафаи иди наврӯз дар рӯзи ҷашни зиёиён суҳбати президенти муҳтарам бо али зиё баргузор мешавад, ҳамеша суҳбат дар ҳамин мавзӯъ аст ки чикор кунем ки асарҳои беҳтарин дар дасти хонандагон гардад, чикор кунем ки асарҳои беҳтарини мо дар маҳдудаи тоҷикистон намонад, ба дигар кишварҳо маърифӣ шавад, дигар кишварҳо ҳам донанд ки мо адибони имрӯзии барҷаста дорем. маҳз бо ташаббуси пешвои миллат, президенти кишвар муҳтарам эмомалӣ раҳмон ба китобу китобдорӣ таваҷҷӯҳи бештар зоҳир гардид. қобили зикр аст ки ҳамасола бо маблағҳои аз хазинаи президентӣ ҷудо шуда садҳо номгӯи асарҳои адибони классик, муосир ва тарҷумавиро нашриёти адиб ба таб мерасонад. дар ҳама давлатҳои дунё нашриётҳое ки масалан дар пояи нашриёти адиб ҳастанд, онҳо аз ҷониби давлат сарпарастӣ меёбанд. масалан дар эрон нашриётҳо ва маҷаллаҳои бешумор аст дар мамлакатҳои ҳамзабони мо ё ки дар дигар ҷо. ҳамаи ҳамонҳо аз ягон ҷиҳат ба ягон восита аз ҷониби давлат сарпарастӣ меёбанд. ин дар қадим ҳам ҳамин хел буд. ҳамон китобҳое ки дар қадим то имрӯз ба мо расидааст, масалан девони ҳофиз ё ин ки осори шоҳномаи бузурги фирдавсӣ, ҳамонҳо ҳам аз ҷониби вай барои рӯнавис кардан ҳидоят мешуданд, пардохт мешуданд. боиси хушнудист ки шурӯъ аз соли 2007 то ин ҷониб дар пайи иҷрои иқдоми шоистаи президенти кишвар эмомалӣ раҳмон оид ба нашри беҳтарин намунаҳои адабиёти классикӣ, муосир ва тарҷумавӣ аз силсилаи ахтарони адаб дар 50 ҷилд шурӯъ шуд. махсусан вақти хизмати нашриёти адибро мо дар давраи истиқлолият агар бибинем, масалан ахтарони адаб, силсилаи ахтарони адаб ки аз 50 ҷилд иборат аст, маҳз аз тариқи нашриёти адиб нашр шуда истоданд ва таваҷҷӯҳи пешвои миллатамо президенти ҷумҳурияи мо муҳтарам эмомалӣ раҳмон барои маблағгузории нашриёти адиб махсусан хеле бузург аст. бояд гуфт ки аз соли 2002 ин ҷониб асарҳои бадеӣ аз ҷониби ҳукумати ҷумҳурии тоҷикистон, аз ҷониби асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон маблағгузорӣ мешаванд. зиёда аз 15 сол аст ки осори бадеӣ бо ин маблағгузорӣ нашр мегардад ва дар он шумор силсилаи 50 ҷилдаи ахтарони адаб низ қарор дорад ки то имрӯз 32 ҷилди он ба нашр расидааст. тавре хонандаҳо огоҳӣ доранд, ин силсила аз устод рӯдакӣ то устод лоиқро дар бар мегирад ва беҳтарин осори ҳамаи бузургони адабиёти классикии мо дар ин ҷо гирд оварда шудааст. ва чанде пеш ҷилди 32-уми ин осори 50 ҷилда мунтахаби ғазалиёти абдураҳмони ҷомӣ ба нашр расид ва то охири сол боз 2 ҷилди дигар аз ахтарони адаб ба нашр мерасад ва умед аст ки дар таи 3-4 соли дигар ин силсила, яъне 50 ҷилди ин силсила пурра ба нашр мерасад. беҳтарин коре ки нашриёти адиб дар ҳамин солҳои охир кард, ин ба таб расондани силсила китобҳои
اختران ادب می باشد که با پیشنهاد خود پرزیدنت این چیز برای انداخته شده است. چون در کتابخانه‌های مکتب‌ها، شهرک‌ها، مرکزی ناحیه‌ها کتاب‌های بدیهی تقریبا از بین رفتند و نه همه آثار گذشتگان امروز دسترس است. پرزیدنت محترم پیشنهاد کردند که با نام اختران ادب از زمان رودکی شروع کرده تا زمان ما که از 56 جلد عبارت خواهد بود آثار آنها به تب رسانده شود تا خوانندگان توانند که به یگان مشکلی، به یگان دشواری در از همین سلسله کتاب‌ها مواد دلخواه خود را دسترس کرده توانند. باید گفت که این سلسله نشر 50 جلده از جانب خواننده ها بسیار خوش پذیرفته شد، خریداری می شود. تعداد نشر این سلسله 5000 را تشکیل می دهد، اما خوانندگان آن را به خوبی می خرند و بعضی جلدهای این اثر در مغازه ها کمیافت است، خصوصا جلدهای شاهنامه و مثنوی معنوی امروز کم پیداست. دیگر جلدها نیز به خوبی خریداری می شوند و یکی از دستاوردهای مهمی ناشران در سالهای استقلالات دولتی تاجیکستان همین نشر آثار 50 جلده اختران ادب می باشند که در حیات معنوی جامعه ما من فکر میکنم یک رویداد بسیار خوب و بی‌نظیر است. خادمان نشریات ادیب بران میکوشند که بهتر و خوبتر کار کنند. اثرهایی را نشر نمایند که جوابگوی طلبات دور و زمان باشند. برای تحکیم دولتداری و معرفی تاجیکستان صاحب استقلال میان کشورهای عالم سهم گذاشته باشند. آینده فکر می‌کنم که کارهای نشریات ادیب باز وسیع‌تر گردیده، آثار ادیبان و عالمان کشور ما را بیشتر با تعداد زیادتر دسترس می‌کنند و همچنین آثار ادیبان کشورهای دیگر را از جهان، ما در جهان معاصر هستیم، بنابراین رابطه های ادبی و علمی ما وسعت می‌یابد و خصوص همچون دولت صاحب استقلال از این جهت برای نشر آثار ادیبان و عالمان کشورهای دیگر نیز ادیب خدمت ارزنده خواهد کرد. در آینده نیز امید داریم که همکاری خود را با خواننده ها هرچی بیشتر ارتباط داده باشیم و فکر میکنیم که هم در شهر و هم در ناحیه ها با خواننده ها ملاقات ها آراییم و فکر و درخواست آنها را در جهت نشر کتاب ها به اینابت بگیریم و در نقشه های نشریات آنها را عملی سازیم. جلد 32 سلسله اختران ادب منتخب غزلیات عبدالرحمن جامی که جلد 32 را تشکیل می‌دهد. به همین نزدیکی چاپ شده است و حالا به همین روزهای نزدیک به فروش می‌برد.